عیسی پادشاه مأنستن واردٚ اورشلیم به. صبحٚ دم جمعیتٚ زیادی کی عیدٚ ره بمو بید، وختی بیشنوستیدی عیسی به اورشلیم امون دره، نخلٚ درختٚ شاخیأن به دس بیگیفتیدی و اونٚ پیشواز بوشوییدی. اوشأن فریاد زنأن گفتیدی: هوشیانا، مبارکه اونی کی به نامٚ خوداوند ایه، مبارکه ایسرائیلٚ پادشاه. او وخت عیسی کره اولاغیی پیدا بوکوده و اون سوار بوسته، هوطو کی بینیویشته بوبوسته‌بو: نوا ترسئن، ای صهیونٚ دوختر، بیدین تی پادشاه کره اولاغٚ سر سواره امون دره. اونٚ شاگردأن اول ا چیزأن نفهمستیدی، اما وختی عیسی جلال پیدا بوکوده، به یاد بأوردیدی کی ا چیزأن همه درباره‌یٚ اون بینیویشته بوبوسته‌بو، هوطویی کی مردوم اونٚ امرأ بوکوده بید. وختی عیسی ایلعازرٚ دوخوأده و زنده کوده و از قبر بیرون بأورده، جماعتٚ زیادی اویه ایسه‌بید. اوشأن او چیزیی کی بیده بید شهادت دییدی. خیلی از مردوم به هه دلیل اونٚ پیشواز بوشوییدی، چونکی بیشنوسته بید چی معجزه‌یی از اون ظاهر بوسته‌بو. پس فریسیأن همدیگر بوگفتیدی: بیدینید کی شومأن راه به جایی نبریدی. نیگاه بوکونید، تومامٚ دونیا اونٚ دونبال بوشویه.